السلام علیکم سنگت، میں ہاں تہاݙا اپݨا لاݙلا کھیرا، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھی جھوک۔ سنگت، ساݙے ویور جو ہن نویں، ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ کر گھنو تے گھنٹی دے بٹن کوں دبا گھنو سنگت۔ تے اڄ دی کہاݨی ہے ݙو جگری یاریں دی، ݙو جگری یاریں دے بارے کہاݨی ہے سنگت۔ تے تہاکوں جو ہے نا کہاݨی سݨیسوں تے تساں ولا ݙسیسو کہ کہاݨی ٹھیک ہے یا غلط ہے۔ ݙو جگری یار ہن تے ٻہوں انہیں پیار محبت ہئی۔ جݙے ویندے ہن، کم کٹھے ویندے ہن، ہک ویندا ہئی تے ݙوہائیں ٻیا وی کٹھے لڳا ویندا ہئی، ہک ݙوجھے دا کم ہوندا ہئی تے ݙوجھا وی اوندے کٹھے لڳا ہئی۔ ہک ݙیہاڑ ہک سنگتی آئے ہک سنگتی دے گھر اوکوں ملݨ واسطے، تے اوندے گھر جیڑھا نا اوندی ہمشیرہ کھڑی ہئی۔ تے اوں ہمشیرہ کولوں پچھے جو میݙا یار کیݙے ڳئے؟ اوں آکھے او ڳیا اوندے نال ہمسائیں دی شادی ہئی، تساں ٻہو، پاݨی شاݨی پیوو، آ ویندے۔ اوں آکھے نہیں، میں جیلھے او آسی ول میں آ ویساں۔ میں وینا۔ او واپس مڑ کے ونڄݨ لڳے تے او اوندا ہتھ، چھوہر اوندا ہتھ پکڑ گھندی ہے۔ جیڑھا اوندا یار ہئی، او سر سٹ کے تلے، اوں پچھیا، اوں آکھے، اے کیا کریندی پئی؟ اوں آکھے، میں جیڑھا نا تیݙے نال پیار کریندی ہاں، میکوں کڈھ ڄل، میکوں اتھوں گھن ڄل، میں تیݙے بغیر نی رہ سڳدی۔ اوں آکھے، نہیں، میݙا ہتھ چھوڑ ݙے، میݙا یار جگری یار ہے تے میں اے کم نی کر سڳدا، لہذا میں تیکوں اپݨی بھیݨ سمجھے تے میݙی نظراں اچ توں نا میݙی بھیݨ ہے۔ او ہتھ چھڑوا کے لڳا ویندے واپس۔ ول ݙو چار ݙیہاڑیں دے بعد جیڑھا نا او چھوہر اپݨے گھروں نکل کے اوندے گھر راتی لڳی ہے ویندی۔ اوکوں آہدی ہے، میں ہر شے، اپݨا گھر، اپݨے ماء پیو تے تیݙے یار کوں چھوڑ کے میں آ ڳئی ہاں۔ تے لہذا میݙے نال نکاح کر، عدالت ڄلوں، میں تیݙے نال نکاح کرینی ہاں۔ چھوہر جیڑھا نا بڑا پریشان تھئے۔ اوں آکھے، یار، اوں آکھے، ڳالھ اے، توں کملی، اے کیا کر آئی؟ میݙی نظر اچ توں میݙی بھیݨ ہاویں، توں کیا کر آئی؟ چھوہر ٻہوں پریشان تھی ویندے۔ اتنے تک پچھوں وی انہاں کوں پتہ لڳ ویندے، بھئی جیڑھا ہے نا، اوندے یار کوں پتہ لڳ ویندے، میݙی نا بھیݨ جیڑھی ہے نا، نکل ڳئی ہے اتھوں۔ لہذا او ڳول اچ پئے ونڄن، بھئی کݙے ڳئی ہے؟ او خط لکھ کے رکھ آئی ہئی، بھئی میں نا اپݨے بھرا دے یار دے نال نا ویندی پئی ہاں، میں اوندے نال پیار کریندی ہاں تے اوندے نال میں شادی کرݨا چاہندی ہاں۔ او خط پڑھ کے ٻہوں ہی انہاں کوں ارمان لڳدے، بھئی میݙا جگری یار ہئی تے ساݙے گھر دا نمک کھادس، اے کیا کیتسی؟ ساݙی عزت کوں تکیسی؟ لہذا او پستول چیندے ویندے اپݨے جگری یار دے گھر، بھئی میں وینا، اوکوں وی مار ݙینا تے اپݨی بھیݨ کوں وی مار ݙینا۔ بس او اتھوں پستول چا کے ٹر پوندے۔ اڳوں ویندے، اوندے گھر رواٹ ہئی، کرلاٹ ہن۔ بھئی جیڑھے نا، او پچھدے بھئی اتھاں کیا تھئے؟ اوندے والد کولوں پچھدے بھئی اتھاں کیا تھئے؟ اوں ولا ݙسائے، اوں آکھے، تیݙے یار نا اپݨے آپ کوں گولی مار ݙتی ہے۔ ایویں بھئی جیڑھا نا تیݙی بھیݨ آ ڳئی ہے، او ٻہوں کجھ آہدا رہ ڳیا بھئی توں اتھوں لڳی ونڄ، لڳی ونڄ۔ ٻہوں منت ترلا کیتسی بھئی توں میݙی نظر اچ میݙی بھیݨ ہے، میں تیݙے نال اے نی کر سڳدا تے میݙی جگری یاری ہے، میں اپݨی یاری تے نمک حرامی نی کر سڳدا۔ توں لہذا لڳی ونڄ۔ جتنا کتنا اوکوں آکھیسی او نی ڳئی۔ تے بہرحال اوں آکھے، اوں ول اپݨے آپ کوں نا فائر مار ݙتے۔ ایہو کجھ آکھ کے ڳئے بھئی میݙے یار کوں آکھیں، میں غدار کائن ہمی، بے وفا کائن ہمی۔ تے جیڑھا کجھ ہئی تیݙی بھیݨ ہے، بھیݨ اچ ہئی رولا۔ تے میں غدار کائن ہمی، میں بے وفا کائن ہمی۔ اوں اپݨے آپ کوں فائر مار ݙتی۔ سنگت، اے کہاݨی سݨاوݨ دا مقصد اے ہے کہ یار نسلی ہووے تے او نمک حرامی نہیں کر سڳدا۔ لہذا یار نسلی رکھݨا چاہیدے۔ اے نہ کہ اوندی گھر دے عزت دو تکے۔ جیڑھا نمک کھاوے او یاد رکھے۔ سنگت، امید کریندے ہیں تہاکوں کہاݨی پسند آسی تے جیڑھا ہے نا کمنٹ اچ ساکوں ضرور ݙسیسو تے ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کریسو سنگت۔ باقی لو you تھی ڳیا، ملدے ہیں اڳلی ویڈیو اچ۔